فضل خادم حسین، تقوی و طہارت خادم حسین، فتویٰ نویسی خادم حسین، عبادت و ریاضت خادم حسین، اعلیٰ فکر خادم حسین، حدیث و قرآن دانی، فہم فقہ، شرح اصول فقہ، علم شرح، علم حدیث، اصول و حدیث میں گہری نظر، دس و تدریس خادم حسین، خائف خدا خادم حسین، عشق مصطفیٰ خادم حسین، سوز رضا عشق مصطفیٰ خادم حسین، محب سعادت خادم حسین، محب اولیاء خادم حسین، محب اہل بیت خادم حسین، حافظ قرآن خادم حسین، عالم دین خادم حسین، حافظ الحدیث خادم حسین، ختم نبوت کا علمدار خادم حسین، ناموس رسالت کا پہرے دار خادم حسین، صدیقی کردار خادم حسین، فاروقی للکار خادم حسین، حیدری الغار خادم حسین، عثمانی افکار خادم حسین، خالد بن ولید کی تلوار خادم حسین، مفکر خادم حسین، مبصر خادم حسین، مجدد خادم حسین، معید خادم حسین، فکر رضا خادم حسین، فیض رضا خادم حسین، کلک رضا خادم حسین، عشق رضا خادم حسین، سوز رضا خادم حسین، امت کے بچے بچے کی پکار خادم حسین، پورے عالم کفر کے سامنے تنہا سیسا پلائی ہوئی دیوار خادم حسین۔